سأز عالم زكنا برترلو هما كل نكنبر دس يولا سندي سراتنا نقداسي مستير نفلق نقداسي تقان نفلق سندي سراتنا نقداسي نقدس ولا بيت كريستيان تحاضرنا كو زي چنچن تولق على عادي كبيتني مسألة هانزو وصيا لبالله اجل وصصو زغل فتر حاضر معك بزيك قداسي لين كنتوتي معلش لا عمخ حاضرها ساعتها لا عمخ حاضرها قداسي نوديت قدس قلن كنتوتي حدث بزيك حداري كنبر يخلي حدث وين نمنفس قدس محداري وين دما نسيطان محداري قدسات هانس عجبن مسعات اندل قدس دنگل ماريا اف الى استنفاسن تقبلا عجبا كتوسرتلا غزو بقدسان ملائكتي ببرهان مولئيا رئيو ليلة حادثك هينكم أتلو كم قريو عشقين خالد بها صبو صرح لي صرحة صدق ديها وشنا خالد أصدقك طاقا سوين خالد صبو صرح انت لي صرحة لا أخيدوس السلالة سعر متدحيزو سألي ما أدانتي خاليو متقزا نفسه بچنك يعوصعن كوسر قواتر لو تمكتو خذا نحنا استماع هذا إيا نقرر إن خذا نجد سألنا أنا نفدق له سألنا قلنا دو معاذا قررنا همزة السقانة لعلي تحتي له لنا يو عن سماي قزاك هنس مني مثل زهرك النبر مننا محاسب لنا دو سلازي منفس قدس لحنا تأيو هيوتنا بزيكا منفس قدس هيوت لبالي اللي بزيكا منفس قدس كرسمنا لبالي اللي منفس قدس لحا درسة كل قزيا حقسيو يلنا قدس مصحف حاقاتما أي فرارقي كسنتلو كركتلو سحقسيو دخل كونتلو هفتان كونتلو سخلو بزي حقسيو كتأمتلو كسأقبتلو سلال سأقاي حقسي سلال سعانا لا حزن سلال رحاولا أي حزن خذي هاولو اللي نخا السلحل اللخا حقيقة مخانا نحن نقرك أنه غيره كاو وزع تري لخا نقرك أنه لا منفس قدسيو زر عالم حالاتي إياه وزس يسري قواني اسكال عالم وقتو لير عالم قنا السوق زل عالم صانع النبر سلجي كل زي حب ساعتنا كريستيان درسي والخاتم حب ساعتنا لنا وقال بسم الله وول ومنفس قدوس هادو أملاك آمين قرآن أبطات كهينات أحوات داقنات أبطات مؤمنان ومؤمنات كلكم زي كريستيان بسم الله فتصن سلام تاريخنا دحدير خاتم احنا دمز إخاتم እግዚአብሔር አምላክና እግዚአብሔር ይመስገንና ከና መስገነው አንደበትና ለኻፈተና ስሙ ለኻብረል ተመስገነ ይሁን መማንቴን መሃረሉ ትምህርቴ መንፈስ ቅዱስ አብ ሕይወትና በዝል ኢና ክንማር አብዝ ሓለፈ መንፈስ ቅዱስ ብዛዕባ ለባህርያት ከም ዝወረደ ኢና ሪኢና ነርና ማለት እዩ መንፈስ ቅዱስ ጥራሓ ሐዋርያት ዘይኾነ ተረፈስ እስከ አኸዙና ሕና ስራሕ ይሰርሕ ዘሎ እስከ ዕለት ምጽአቱን ኣብ ደቂ ሰባት ስለነበር ብዛዕባ መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ታይ ከም ዝሰርሕ ኢና ክንመሃር ማለት እዩ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንኩላትና ምስጢሩ ይግለጸና ምስጢሩ ይግለጸና መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና بدحريت للكم لا معناته بزي بموراق للكم لقدميتات نص صدق يخون ምክንያቱም ቃለ እግዚአብሔር ላትራአኻ ተንተለኻ ይረዳእካ
እዩ ጥራሕ በዝን ካለ ይኮነ ከለ بعين خاون ከተረስ ለለለካ ማለት ነው ስለዚህ ዕለተ ሰንበት ማለት ቤተክርስቲያን ክንመጽእ ተለና ቃሉን ክንሰምዕ እዩ ቃሉን ክንሰምዕ ስለኾነ ኩላትና በቀድሚት መጽና ከፍ ክንብል በስም ቅዱስ ቤተክርስቲያንና ናተሐሳሰብ መንፈስ ቅዱስ አብ ሕይወትና ኩልኩም ዘአኖሩ ልኽወረስክ ትውል ኢኻትም መንፈስ ቅዱስ እስተዋሉ መንፈስ ቅዱስ ወለ ኩልኩም አብ ሕይወትና መንፈስ ቅዱስስ አየ ሕይወት ታይሰርይ መንፈስ ቅዱስ ለሐደረሰብ መግለጽ ይታአዩ በድጋሚ ስለ ሁላትና መንፈስ ቅዱስ ምስጢር ጦር ይግለጸና ለአኻቱም ለና ለዲያ እዝነ ልቡና ክፍት ላበለ እዝነ ልቡና አኻቱም ክፍት የታበል አኻቱም ላየለ ለቅዱስ ጳውሎስ ለሐዋርያት ለነቢያት ምስጢሩ ጥሩ ለገለጸ አንደበቶም ላከናወነ አንደበቴ ለካከናወነ ምስጢሩ ለገልጸልኝ ናትኻቱም ጸሎት ወይ ይሐግዘን እትና መጀመሪያ እንሪየ ነጥቢ መንፈስ ቅዱስ አብ ሰብ ይሐድር ድዩ እዩ መንፈስ ቅዱስ ሰብስ መንፈስ ቅዱስ ይሐድረዶ እወ ሰብ መንፈስ ቅዱስ ይሐድር እዩ ሓደ ሰብ ብዘይካ ሓዳሪ ክነብር ኣይኽእል ሓደ ሰብ ወይም ና መንፈስ ቅዱስ መሕደር እዩ ወይም ድማ ና ሰይጣን መሕደር እዩ ሰብል ግን ክነብር ኣይኽእል ናይ ግድን ካብ ሓዲኦም ክሓድርዎ ኣለዎ ገዛ ብዘይካ ሓዳሪ ክነብር ኣይኽእል ናይ መጀመርታ ግን ንሕና ክርስቲያን ና መንፈስ ቅዱስ መሕደር ኣለኳና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ኣብ ደቂ ሰባት ለሓደር ምኾነ መጽሐፍ ቅዱስ ማስረጃ ገይርና ክንረተለና ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁጽሪ 19 ታይብለና አንቱም ውእቱ ማህደሩ ለመንፈስ ቅዱስ ዘህዱር ላዕሌክሙ ዘመሳይክሙ እምሃበ እግዚአብሔር ንስኻቱም ና መንፈስ ቅዱስ መሕደር ኢኹም ይብለና ና መን መሕደር ኢኹም ና መንፈስ ቅዱስ መሕደር ኢኹም ዘመሳይክሙ እምሃበ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ዝተቀበልኩሞ ኣኻቱም ሓዲሩ ዘሎ ናይ መንፈስ ቅዱስ መሕደር ኢኹም ይብለና ስለዚ ክርስቲያን ኩላትና ና መን መሕደር ኢና ማለት እዩ ና መንፈስ ቅዱስ መሕደር ኢና ማለት እዩ ሰይጣን እውን ኣብ ሰባት ክሓድር ተሎ ንምልከት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ታይሉ እንከመ ወፃ ርኩስ መንፈስ እንሰብ ያሃውር በድወ ሃበአሎ ማይ ዘይሐስስ ዕረፍቲ ርኩስ መንፈስ ብጾም ብጸሎት ካብ ሰብ ምስ ወፀ ማይ ናብ ዘይብሉ ይኸድ ማለት እውን ናቶም ለይተጠመቁ ሰባት ይኸድ ዕረፍቲ ደልዩ ዕረፍቲ ይስእንሞ መሕደሪ ይስእንሞ ኩሉ ናቱ ኮይና ሃለ እሱ ናብ ክርስቲያን ክጠብቕ ኢሉ ደሊ ካልኦቶም ማናውዕል እዮም ክምለስ እየኢሉ ለለ ይሓስብ ሓሲቡ ምስ ተመለሰ ብጾሚ ብጸሎት ይወፂ ነይሩ እንደገና ምስ ተመለሰ ግን እቲ ገዛ ተለሲኑ ትመረዱ ትማታኪ ይረኽቦ ምድሕሪኡ ሸውዓተ ካብኡ ልኻፍኡ ኣጋንንቲ ያምፅእ ኣብቲ ሰብ እሱ ይሓድሩ ናይቲ ሰብ እሱ ስራሕ ድማ ካብቲ ናይ መጀመርታ ነበረ ስራሑ ናድሓሩ ለለ ይኻፍእ እዩ ኣብ ቅዱስ መጽሓፍ ኣጋንንቲ ለሓደርዎም ሰባት ብዙሕ ኢና ንምልከት
أجاننت لما أسرات كحضرة له إلف الأكل أجاننت ما حدث الحضر أحدث اسك 10 شهر لأقل أجاننت كحضر خليه مهنياتو الساعتين رتشكان سلالقونه ማለት رتشكان يوم يحضرنا أتصل حاضرهم استفلالي سرح يسرحوا هانتي مريم مقرلاويت زمنها أو ساعة 7 أجاننت شو 7 أجاننتي زوج الله يلنا قدس لوقاس كمزغبنا تلا شو 7 أجاننت حاضرهم شو 7 يوم ليله شو 7 حيات يسرحوا بانيرا منفس الزموت ناي الزموت منفس حبيروا زموت لا سرحا غاني نيرو بحاجه صنع خنمر ليلا منفس توزفت نيروا እንደገና ለለ መንፈስ ናይ ትዒት መንፈስ ለለ ነይርዋ التفراليو ناس لذي عبدك سبعة كحضرة الله عجان انت التفرالي عين السرح يسرح اياه هذه منفس قدسو المحضرين ايو مالت محضرين نحنا منفس قدس محضرين سل وين منفس قدس محضريو عندما انا يركس منفس محضريو كابنا منفس قدس لحنا تاينا ايو ليوت ناستا ايو اندحرينا خوينا منفس قدس لحنا هيوتنا ايو منفس قدس لحنا تايو هيوتنا ايو ناي سغانا هيوت نفسنا ايا ناي نفسنا هيوت منفس قدس ايو سغانا نفسن تحتفلوا خوينو سوك بالا يخلي بدن ايو ريسا ايو زماتا يخلو نفسي واسغانا تحتفل علينا خوينا እንደገና ለለ መንፈስ ቅዱስ ከህይወትና ተፈሊና ኮይን ተፈሊው ኮይኑ ለሞትና አይና ማለት ሰብ መንፈስ ቅዱስ ኣብ ህይወቱ እንድሕል የለ ኮይኑ ለሞተ እዩ ለሞተ ምዃኑ ብምንታይ ይፍለጥ እንድሕሪና ኮይና እቲ ነፍሲ ካብ ስጋ ክትፍለጠላ ሰብ ታይና ይነና ለሞተ እዩ በቃ በድን لنقساقس ليحسب هكذا من ليقنا ليحفر هو هم ابن ايوا نفس الحتفل يتقينا منفس قدس كفل يتولدو محادثه بنفسي يلمتلخان بهوت يلمتلخان نفسي التفل يتسال نايز عالم زي نجرك حس عم ليفل منفس قدس لتفلي وسببون نايت زمت عالم حس يخل نفس التفلي وسب ريسا سردقا يحس اما قاروش تكعت تلقس لمن تا اما قابراتكم اتاتي لكم اصبي بوتا زي ايدي سلا نورتا ايچنق سلا هيوتا ايچنق በቃ ሞይቷ ሓደ ግዜ ሰብተ ሞይት ኮይና ኣብ መቃብር ተኣቲ ኮይኑ እስቲ ስርሕ ስርሕ ኣቢለ ገዛደክ ሰረ ገዛደክ ዕድ ክነግዶ ክፍትምዶ ክብል እዩ ቤተ ክርስቲያን ክኸዳ ይብል እዩ ኣይብል ከምኡ ድማ መንፈስ ቅዱስ ካብ ደቂ ሰባት ህይወት ክፍለተሎ ምድራዊ ነገር ጥራሕ እምበር ሰማያዊ ነገር ይዝንግዑ منفس قدس اندحر تفليكا خوين سلا قدس قرآن ايتحسن سلا صلاة ايتحسن سلا منقصة سماعات ايتحسن سلا جهنم اسات عمل للعرس ايتحسن بك اسألها اوزا مدرزين لك مسلك اندحر سلا سماوي نقر لينك لنا خوينا انا سهر اياماتوي إنا جهنم اسات ري ويس منقصة سماعات مس كريستوس ديال نبر ويس مس الشيطان مس دياولوس إنا كنتنا نحلين خوينا سماوي هنصا كنهنس نحلين نحلين خوينا مطراطر فينا
كان يخاطم هذا حاسيكم تفضل لهم أنا سمسمتكم أبتك أتكفان إنها قلنا عمنا هذا تموت اللغس ملائكة اليوم الوصول أجانب اليوم الوصول عاوز خلص عمر مريم لكن نيرنا خانتي دخل عربي سويت نيرنا جب بما حسي يكون بليتي እግዚአብሔር ለሐሰራ ጊዜያት ለሐልያ ጸሎት ለጽሐ ስግደት ለሰግዳ በጽቡቅ ምግባረ ሰናይ ለጋየጻ ሰቤት የነረን በስጋ ኳላ ደኻት ሆነ በመንፈስ ግና ሀብታም ሰቤት ነረን በአንጻር ለለ መፍቀረን ወይ ፍቅርን ወይ ለሐደረ ካይነሩ ወይ ካይነሩ እና ዝካይንዚ حاميم الله اللي أقوى كي تيجان كيفر أي تيجاني هل تدعمر مرة نقولنا نقول مزهر تام يطرح له عنيرو السنة لأن قد بني ما يتيجاني نير تدي أنه عارفه إذا سويتي أقول بني دو إذا سويتي ده قدس قرآن يتقبل عنه يتنقين حتى كل آخرين مسهرها بني خير خادنا الزمن كله تلما يسمعي له كاوتري أقوم خير كريين بين تقاسين أسأل ما تجزا تخدس تجزا ببرهان يا مولي قدسات هذا الساعة جنن مسعات اللي قدس سيدنا الماريا اف إلى استنفاسن تقبل عجاك توسرت الله جازو بقدسان الملائكة ببرهان مولي يا ريو ليلة حدث كاينكم وتلو كم قريو عشرين خالين بس أبو صلاح ليس رحى صدق دخا أشينا خالي لازم أكان هذا أباس وين خالي أبو صلاح ليس رحى لا أخيدس السلالة سعر متدحيزو سألي ما أجانتي خالو متجزا نفسه بتشنك يعوز أن توصل قاتل لو تمركزوين سلازي نحر منفس قدوس حدير كخوين سماوي نجار تمثل خزن حنا استماع هذا إيا نقرر إن خزن نجار تسألنا أنا نفدد له تسألنا قلنا دون ما هذا قررنا همز السجانة لعلي تحتي له لنا يوم عم سماي جزاك هنس مني مثل زهر كل نبر مننا ما حسوا لنا دون سلازي منفس قدس لحنا تأيو هيوتنا أيو بزيكا منفس قدس هيوت لبهالي اللي بزيكا منفس قدس كرسنا لبهالي اللي منفس قدس لحدا رسل كل زي حقسيو يلنا قدس مصحف سيا زعلن زي كنبرتلو هما كل نكنبر دس يولا كاي خوي نكنبر دس يولا حقس كل دعوة نكنبر دالي ولا حقس خوين خاك كنبرس كل سنة الجنة هك أسألو تلي دبركي تلي جانا أكي تلي حزن خي بس سيلكاس أخا كل ساعة نبر تحاقواس عميوات مثلا نقلي تحاقواس كنركبين على لين قورنا قريبي هل حدثا بمستا تحاقواس كركبين مثلا أدى مستا خدمة ما أنا أوكي أدى تفارعو تحاقواس كركبين مثلا كوي رأيبو ما هذه أنا حق سلخان أتى إكرم البال سبحان الله عم سلخ أسفلك حق سيف إيه أنا حدار مسجور فدك حق سيف هفت مسلخ أسفلك حق سيف تحاقواس يدير لي يسال جن ناي تحاقواسنا من جن أيفلك نايم ناي تحاقواسنا من جمال يندهرينا خوينا منفس قدسية بمنفس قدس نحس الحب السن أورش تمكرن كوارات عليه حبوسية تحاقواسو ما أي فرارق كسنتلو كركتلو سحبوسية دخل خونتلو هفتام خونتلو سخلو بزي حبوسية كتأمتلو كسأقبتلو سلال سأقاي حبوسي سلال سعانا لا حازني سلال رحاولا لا أي حازني كل قزين عوش تمكرا كواك تنبرت اللي خالو قالو منفس قدس حباسي بكا عم تهوارياتس أيهود
أسرية تأتيهم داديوهم دادي أبدا أقصد أبدا كان دحدقين بسم بيت يسوع كريستوس بسم يسوع كريستوس كيت سوفو إلا خدينا ما وسام صدقهم تلوما ووصوا إنزيت يسوع معه كانت أسرية تسرات حبوس يا وصيام اسمه كفلهم منفس قدوس لك حبوسو خافلو قومي كقرب تلو هامز شلوم اللو يمثلون نير سلامنتاي منفس قدوس هاحنا نحرها اللي غير ولا كو عوش مكرا تهلنا ولا كو عوش سجن تهلنا ولا كو عوش تي حزن ولا كو عوش تي حمام تهلنا خوينا نحنا يا بوشنا حقوساتنا تاي سلالغنا منفس قدوس دك እግዚአብሔር ከም ዝኾና ስለምነግረና መንፈስ ቅዱስ ሰማያዊ ርስት ተዘጋጅና ሀመለ ስለምነግረና ቆይ ወራኮ መከራክ ንቅበል ዘለና ታይብለና እስምህን አመነ ዘለሰዓት ቀሊል ክብረ ወስብሃተ ያ አፈር ፊዶ ይገብልን ለዛን እስተይ ሰዓት እንቀበላ መከራማ እሳ ክብሪ ናይ ክብሪ ያትስፈና ስለዚህ መከራ ቋቅ ተቀበል ተልኻ ብትመከራ ጸጋህም ትረክብ ስለምነግረካ በመከራ ካለው አለ ሁሉ ሕጉስ ይኻ መንፈስ ቅዱስ ሰማያዊ ነገር ስለምነግረካ ኣብዚ ዓለም ዝኳ ወላ ተሰአንኻ ግን ለይሐልፍ ዓለም ስለለለካ እቲ ዝሐልፍ ዓለም ለይኮነስ ለይሐልፍ ዓለም ተስፋ ክትገብር ስለላገረካ መንፈስ ቅዱስ መጽሐፍ ታይለና ማለት اسمئين سفو زي السرير قدس باولس للرأي عالم يخلنا يتسفان قبر أنا مسفو زي السرير زي الرأينا تسفان قبر مخنياتو اسم زي السرير عالم حلافي وقوتو اتزر عالم حلافي إياه وزس إياه السرير قوامي اسكال عالم وقوتو اتي لير عالم قنا السوء زل عالم صانع النبر رأيوه حنافي لغنات زرع عالم لبعض لو قرأي وزنه كوي زي عالم زي حنافي لعوان حنافي يوان للرأياتي يقولنا يا تسفان مقبر نحناكو إلا نالله قصحاو لغنا نقر يقولنا يا تسفان مقبر نايز عالم زي قنزل يقولنا يا تسفان مقبر إذا كل زي حلافيو أي حلفيو كل حلافيو زي السريع عالم حلافيو تكلو لك تزرع لله لا لقلك لله كل عالم حلافيو إن كان نحنا نصرفنا أيوه لا لقلك نقر تنرئ لنا سماء كوسك حلفيو اتارجتنا ينخذ لنا مدر كوسك حلفيها اتاخذ لحنا برهاي برهان تقول الله سبحانه على كوسك حلفيها ስለዚህ መንፈስ ቅዱስ አውሽትኻ ኮይኑ ታይብለካ نعمر كما لأمة نسى بيتنا هيدرنا زي مدر بنا ننسى بسمع زي جرؤ دسل اتي مدرهوي لقنان سبنتنا ويم نايس جانا نحضر عالم زي تحالفة نحنا نايس بإيد ليس روحه سماوي ننسى بإجزابير لتدلو كم زلنا نفلقنا سنزي كل زي حب ساعتنا كريستيان دسي والخاتم وبعد عاتم سبعت سجمر خنحنا لي يتحبس مرخك حبس خوينو نحنا كون ولد እግዚአብሔር ኮይና نحنا كون أي منفس قدس محضر ኮይና نحنا كون ክርስቶስ መንግስቱ አዳልዩና ለሎ አትምብሩካኔ ኢላሃይ ንዑ እወ ሰማዕታት ክረድተለው ደስ ይብሎም ነይሩ ላሃው ከአትየለው ደስ ይብሎም ነይሩ ምክንያቱ ላጎይታና ኢየሱስ ክርስቶስ ያማ ያልኸደለው كموت تلو كوسب على دس سيرولو أو زمننا لو على كل سماعة النتنو لا أتمنى من قصة سماعة يا ورسم هي أكل السماعة هوت بمكرها وشتوكات تنبت اللي حق السيخة منفس قدوس للو وسائل أي مرو بروهيو أي مرو تعيو بروهيو منفس قدوس لو لسوجن أي مرو سلماتي سلماتي قال እግዚአብሔር አይርድኦ قال እግዚአብሔር ክትናገር ተለኻ ሃምዝ ቀልድ መስሎ ቀልዲ ካብ ቃል እግዚአብሔር ፈሊ ለይፍልጥ ዝኸውን
እንታይ እንድሕር ኮይኑ መንፈስ ቅዱስ ዝተፈለዩ መጽሓፍ ታይብልና እመሰ ክዱን ውእቱ ትምህርትነ ክዱን ውእቱ ለህርቱማን ወለንፉቃን ወንጌልና ትምህርትና ለተሰወረ እንተኾነ ምስዋሩ ብዙም ልጠፉ ልክሓድያን እዩ ብዛዓለም ዝልፀፉ እዩ እስመ እግዚአብሔር አምላክ ዘለዓለም ጸለሎም ልቦም እግዚአብሔር አይነ ልቦናኦም አዒርዎም እዩ አይነ ልቦናኦም አዒርዎም እዩ ከመ ይርአዩ ትምህርተ ስብሐተ ክርስቶስ ናይ ክርስቶስ ጎይትነት ልከይሩ አእንቶም ያጸልሞቶም አይነ ልቦናኦም እግዚአብሔር ዶ አይነ ልቦናኻ ካጸልመት እዩ እንድሕርና ኮይና እንድሕር መንፈስ ቅዱስ ላ ነገርና እምቢ ንብሎ እንድሕር ኮይና ካባሕና ይፍለሞ ረድኤቱ እግዚአብሔር ካባሕና ይፈለና ካው ደናቆር ንኾን ልብና ደንዳና ይኾን ተነጊና ለይንሰምዕ ይኾን ቃል እግዚአብሔር ክነገር ተሎ ምንም ትንክል ይመፀና ክኾን ምንም ለይንፈርሕ ለይንድንግፅ ንኾን እንኳን ዶ ሩቅ በሲሳ አሜርና ባዓል ኢየሱስ ክርስቶስ ላመረብ ሉዓልኳስ ያፍይዝዎ ነይሮም በቃ ደንጎላል እለን ተወቅውራሉ ታይ ስለለኾኑ ልቦም ስለልተሰወረ መንፈስ ቅዱስ ለሓደረሰ ግን ልቡ ክፍቱ ሩሕሩሕ ይውን ቂመኛ በቀለኛ እውን የኾነ መንፈስ ቅዱስ ለሓደረሰ ዋላ እኳ ተተኻሪ ዋላ እኳ ተተቃየሙ ይቅረበል ክትበሃል ተሎ እሺ ይብል ሰይጣን ለሓደረ ተኾይንኸ ተዓረቕ ኢዶ ድፍንታ ብለኒ ኣነ ምስኢ ከለካ ክትዓረቕ ምድሪ ተኻፊታ ተውሓቀግን ብኮ ሰባት ንወረዩ እዚ ናሰይጣን እዩ መንፈስ ቅዱስ ላው ጽቡቕ ኩሉ ነገር እዩ ንመርሐካ ጽቡቕ ነገር ኩሉ እዩ ኣሰዋውሰካ ቅዱስ ዳዊት ታይሉ ወመንፈሰከ ቅዱስ የታውፅእ እምላኢለ ቅዱስ መንፈስካ ስካባየያ የታውፅእ ሁላትና ጸሎት ክንጽልይ ይግባእ ቅዱስ መንፈስካ ካባይ የታውፅእ ومنفسك القدوس يمرحني بمدر الصدق تقدس لخونه منفس خما مرح لا جنة يوسدني ስለዚህ መንፈስ ቅዱስ እንድሕርሃልካ ኮይኑ አእምሮኻ ብሩህ ይኸውን እና መንፈስ ቅዱስ ካሊእ ላብ ኃጢአት ልከይንኸድ እንደገና ኣብ ኃጢአት ውሽጢ ተኣቲና ደለ ካብ ኃጢአት ክንወፅእ ያዘኻኽረና እዩ خذي حاطيات سرحها لا استوسك على اللمن منفس قدسي مسادئتين يلك أبدينا خاخوي بكيت الرسعي قبرك أنا كنت سرحوين حاطيات تبين منفس قدس عمولي نقرك مسائته وسع كذا حاطيات عم انت اخر اللخا كابتنا حاطيات رجلو كل خنا وسع كاو يلك اي نقرك وصي كوزمت عالم وصا كحميت عالم وصا كطنقلا عالم وصا كابتلكسكس الخونه حديك خيل تخد عالم وصا لا صدقي مدرينا يولك منفس قدس كاوغن اندي كتولت خلي خاصها اندي ندخل خايه خوينخا ايا قددك زي سر الخونه بيتنا ኢየሱስ ክርስቶስ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ተኸለተ ታይሉ ለወድሰ ዝጸረፈ ኃጢአቱ ክሕደገሉ እዩ ለምን ዝጸረፈ ለሰብ ዝጸረፈ ኃጢአቱ ክሕደገሉ እዩ ወዘሰ ጸረፈ ለአይለ መንፈስ ቅዱስ ይተሐደግ ኃጢአቱ በዚ ዓለም ወይ በዚ መጻእ ለመንፈስ ቅዱስ ዝጸረፈ ግን أوز عالم زيكون أو تزمسع عالم حتى أي حد يقول لي لمنفس قدس لصرفه لمنفس قدس لصرفه مسرح مالتها عيو إلهم ما ترجمان كترجمو تلو منفس قدس مسرح مالتنا مسائت نايله أبلينا خاديرو كنقرك تلو أي أتي تولو تلخا إياه أي أتي تولو تلخا منفس قدس خايت صرف للخا ስለዚህ መንፈስ ቅዱስ ለሰራፈ ኃጢአት ይወደበል ማለት መንፈስ ቅዱስ ንሳእተ ለሃለክ ነገርካ ተሎ አይ አትንሳ ኢልኻ بتريل لخون البونها كتصنع تلها حتى يطلع يحدق الخيل
أبزمت عالم يكون أنت تزل خيا عليه لا حاجات خينا عتم المنفس قدس يخلق لنا وما أنا في حاجات يصرف له منفس قدس للي خلق لنا بالنعيم كنقول خلينا سلا لي خلق لنا يا اخواني سلا لا عاونا الجئي خزي حاجات كتصرف تلخا تزي لك اي تقيم قبل هو تلخا وين جمرا ولا دخل لك تقيم قبل هو تلخا اي تقيم خالد دردم تور هاي بيتو لك يا مال خزي حاول هلينا خا السلح للخا حقيقة مخان نحن نجرك على قينه كوزع تليلخا تنجرك على لا منفس قدسي وين لازم بحر عامنا يقولنا ما منفس قدسي ناي ناس أن تعمل تل الغنى أجددنا سبعتكو بعضهم يوم سيرلعت له بعضهم يوم جهنم لعت له الشيء سير جهنم لعت له زيد لعت له ويسبع لعت له ها بعلوي تقولي بقى زي شيء لو جهنم ساعة تلي وسرس ولا من سسمع تلي وسرنا له لا تنام سرك سرحنا حق سرحنا إجزاوينا نسأل تعمل سرقنا إمبي إن خينا يقولنا بجدي نعو لا من سسمع تلي لنا مناتو أبز عالم زي هاللقا كحقيات يوصي مساي عتي ماله أو زي عالم بقى من جهنم ساعة الحشر ماله بعد خيرات اللي كمان سلازي إنها مس منفس قدس خامينا كنسرة صدق منفس قدس كهاحنا الكيف في الله هاي كنجبرنا عند حرينا غينا زين بتوصلنا حرف التنادوتات نجير تمرتك ودر يعني ما جبنا تانجر منفس قدس كهاحنا الكيف في الله هاي كنجبرنا منفس قدس محدا رجع هم خلنا يا ورد علينا منا بارا عم عاتب سمعنا معلش تواهنا لنا قدس صاير اسمه مثال عبد هايلنا إتي بتنكت بارا عم عاتب سمعنا معلش تواهيو منفس قدس كهاخال كيف الله كبيت كريستيان عيد السلام يلنا هذه إذا تسنبت كبيت كريستيان كتفليه إذا تسنبت قداسي كتاس قدس منك إتي مسخال اللي تقاك تعب محدة لخاقين خاق بقدم منفس قدس بنتاي مسلي لكم يا رب حاول له اندحر زولخا عشان دغور خلقنخا دغولخا يندحر قشل خاقنخا كنبدا يخيل منفس قدس مون اراخا سرح كسرح لتجو بعالخا ايها سلاس نمت مرتا إلى تسنبت قداسك حلفك يوي كنا قدس لنا بك سنبت مقدس نحرج منكم غيرهم آخذ له صدق منفس قدس آخذ له حول لا سر لا أسأكم للصدق يخاف دقوا تقدس لهم سلازي تعالي قداسي سندي سراتنا نقداسي مستير نفل نقداسي صدق نفل هندي سراتنا نقداسي نقدس ولا بيت كريستيان تحاضرناكو زي ጭንጭን ትልቅ አልአዋዲ ከቤተን ተመሰለ ሃንዙ ውጽያ ልባለ እጅል ወጽሰው ዝኩሉ ፈደር ሐዲር ማለት بزيك قداسي ግን ከንቱቲ ማለት ላኦምኻ ሐዲርኻ ሰዓታ ላኦምኻ ሐዲርኻ ቅዳሴ ማለት ቀደሰ ኮይኑ ከንቱቲ ቅዳሴ ግዜኮ መንፈስ ቅዱስ ከዕደለካ ጸጋያ ትረክብ ለሐዋርያት ተሎም ቤተናይስ ክርስቶስ አብ ኢየሩሳሌም ጸዱ መንፈስ ቅዱስ ክልል ኸልፉ ከይትወጽዩ ኢየሩሳሌም ታሪክ ለቤተ ክርስቲያን بحاده حار ኮይኖም ስለጸንሑ ተሚት እስራኤል ቤተሰብ መንፈስ ቅዱስ ለአኹን ነው አምንታይ ስለተረኸው አብ ኢየሩሳሌም ጸጋ መንፈስ ቅዱስ ክንዕደል እንኽእል ኣብ ውስጥና ለሎ ጸጋውን ከዓብ ንኽእል ኣብ ቤተ ክርስቲያን ትምልከተና ካብ ቤተ ክርስቲያን ወፂኻ ጸጋይ ከዓብየ መንፈስ ቅዱስ አያየ ክሰርሕ ገብረ እየ ማለት ዘበት ስለዚህ ቅዳሴ ክንፍለየ ቅዳሴ አትናና ጸደስ ውሽጢ هوا على عطان كشتكاتلو قالو كتسمعتلخا صقاو كعدركاتلو ايو المنفساوي اللي طلع على خلعاتخل حياته ولا مش الناس عقلي لا بنخاتخل خالي خطايك نقبرنا صلاتكنا قارص منفس قدس مسحنا خوينو كسرخ تخوينو نحنا مس منفس قدس خوينا كنسرخ تخوينا صلوات بحاتي مشهد صلوات البحر قارص خوينخا لفتنا هم تاتلخا بعد القفلات
ኃጢአት መምላእ ልክኣሎ ከመት ካሉ በጸሎትኩም እዩ በጸሎትኩም እንተ መምላእ ክትኽእሉ ካብቲ ናይ ዲያብሎስ ሸገና ኩሉ ግዜ ጸልዩ ለፈተና ከይትኣቱ ከዚሕና ጸሎት መስለና ሃበኒ መበል እዩ ምስ ኣነሰ ኣማ ይኾነ እኮ ጸሎት ሃበኒ እኮ ይኾነ ይልበሃለሉ ህይወትካ ምእንተ ትሕለ ወይ ካብዚ ዓለም እዚ ክፉእ መሃሜልካ ትሕለ ካብ ናይ ኣጋንንቲ ፈተናማ ሃሜልካ ታሸንፍ ትኽእል لحد ما عامل هاك تزلت غير سازي كتسلت لها البحر صلتها قالت خافين خاجل لك كبحر الوسع عسى هوتنا وداون أخونا يدمر هذا كريستيان لنا كان صلوت هوت البحر وسع يخوينه هم تعسى الموتي بك أبو حدا ولا من رأي تخاب ما يشتهي حمش تدعي على كوتاتهم يلخن أتابعيتها إيش كرسو إلخا بك ألخا كون سلا يخل كوي زير كود زير تصلت لها كون بترح سو خداوي ثاني خا لا خم ألكو كوني صارت كون مسدير من نجار كوي من نجار لا أول بنا خال لا خالت نقدر نجاير بقيس سلا يتناجر خالد ذاك بدي جاير عمنا بس رلا خايش قام أجير ودا سمارم سلا يدقم خاص خامنوا سلا يتخلص على تايب جاي كوي كوني نجاير عمنا ولا هم تقول ما زال من أولي قرأنا عن نتاعنا صلوتي جبراي لا أتم صلوتي سمعني جزاير نتاعنا صلوتي سمعني مالك جزاير سلازم هم كرسنا عم عن شو عتشاك نصلي يتقبلنا نيرو تعززنا نيرو ولا زي يترفنا عم عالتي حاجة زي نقول صلاة نكرر إذا صلاة تقبل تخون خان نقول تي على خير اللي منفس قدس عيرك سرح ولا سرح أي الخير هذه قدس قرآن وانت قبلت تخينها كتسأل تخينها منفس قدس على خاسر حيساره ማለት ስለዚህ መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና ብዝብል ላምህረና ልገሰጸና አቦታትና አምላክ ቅዱስ እግዚአብሔር ስሙ ለኻበረ ተመስገነ ይሁን። ይቆየን።